چے گوشی ہلک، گوشدار ہبر۔ چا دپا در کپاں ہزار ہبر۔ لہتیں گوج، لہتیں چوپ گواتا دے، لہتیں دستے دلا لتار ہبر۔ تو غلام حسین غلام کو یاد کرتے ہوئے آج کی اس محفل کو ہم آگے بڑھائیں۔ نثار انجم صاحب سے درخواست ہے کہ وہ آئیں اور اپنا کلام پیش کریں۔ نثار انجم صاحب۔ صدر محفل رضا ءَ گوں، اجازت ءَ گوں، ارشاد کہ شعر عرضیں۔ مقدورے۔ ادا، ادا جانے۔ لیلائیں وطن ءِ دپ ءِ وشبو چو کلمپر۔ لیلائیں وطن ءِ دپ ءِ وشبو چو کلمپر۔ لیلائیں وطن ءِ دپ ءِ وشبو چو کلمپر۔ وشنتک نصیب ءَ مبات ہاک گل و پر۔ لیلائیں وطن ءِ دپ ءِ وشبو چو کلمپر۔ وشنتک نصیب ءَ مبات ہاک جس و پر۔ جی جی تئی مہرانی عجب مستی و کیپے۔ جی جی تئی مہرانی عجب مستی و کیپے۔ یک مزگے انچیں کہ منی وارت سرا تر۔ آ کپ ءَ مرادانی منزل تئی وداریگ۔ آ کپ ءَ مرادانی منزل تئی وداریگ۔ اے نیمگا جہدانی وتی راہ ءِ سرا بر۔ یک نیمگے اوشتاتگ دل بد بد و بدبر۔ یک نیمگے اوشتاتگ دل بد بد و بدبر۔ یک نیمگے ماہگونگے ماہدیمیں مزن در۔ ہردے کہ بشنگاں کناں ساہیلگ و ساچان۔ ہردے کہ بشنگاں کناں ساہیلگ و ساچان۔ کولیگ پہ تئی زید ءِ بزیں ماہپراں زامر۔ اوشتاتگ ئے چارراہی سری سنگ ءِ بتائے۔ اوشتاتگ ئے چارراہی سری سنگ ءِ بتائے۔ چا زند ءَ نمیران نثار جاہ ءِ سرا سر۔ مہربانی۔ History maker Balochi.